تسلسل ترخان انجو جن سندگی لٹیوا جن سندگی برباد کیوا اے خدا ریا پیارا اے مخدوم بلاول اسا ہی مدد کر اسا تنو تسلسل ہوں اسا تنو پیروکار ہوں اسا سندگی جاگین لن نکتا ہوں اسا ہن ظلم اے ناانصافی نظام اے خلاف نکتا ہوں اے خدا ریا پیارا اسا ہی مدد کر دعا کر اسا ہی لائے اے خدا را پیارا رب دے بارگاہ عظیم میں دعا کر ان ظالمن جی پاڑ پٹے سندھ کے خوشحال کرے ان مصیبتن مشکلات ما اساں جی جان آزاد کرے اے خدا را پیارا مخدوم بلاول تو زندہ اولیا ہوئی تو سندھ رو شہید ہیں اساں تو تسلسل ہوں تو دے دربار میں حاضر تھی تو کے دعا دا دوں تو مجھے رب العالمین کے عرض کر تسا جی سندھ جی بھارت کریس ان سندھ کے ان مصیبتن مشکلاتن ما آجو کرے ان ظالمن ما ان ذلتن ما ان مایوسن ما نکری روشن مستقبل جو خواب گھنی سائیں زہر جی اگوانی میں جو نکتا ہوں ان میں سائیں مدد فرمائے آمین آمین آمین, آمین. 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 آمین.